بركاته. عيد مبارك عيد مبارك عيد مبارك بعد الله. انت اسك بعدي الهي بابا هدله الهي رحمتك يا نور شويه انا سوق الله نور روبن ورحمتك كدا ايان الهي بابا ما هدنا مركه هوري وحنو ما هدنا غينا الهي لو في الدنيا وطلع دير الهي مجي ما انتو مرأي كلمة ودافي ان اشهر تاي نوبين هل كان نمر انه الى عير فوين الى هل كان انت نو كل سعوني ما انت نص عدى يمرضى ايه روس رار كهدي مو يعني اد مود الله يقول يسقب سنة يسي حولي نو سعضو ان شاء الله بسم الله الكريم انه انت نبدني شوقتنا اي لا برعو الى اين افمدو بلا عير قابة الى مسكو معاكو رأس كو حقان اي نغنسو وحيابا بدنو الهي لوغو مهدنا قياد دل كنشرة ايا داد كان ميلا فرق بدن با نبادو كنشرتا ميلا فرق بدن با نمعوين كسعدان دكاد دوان كور هايسان ان صحيحي دي دماضي معنى يدو حوي شغابور با لغيه ليا باع مستر عصب ايا لغيه ليا واح بدن ايا قرن كان ايا دل كان ay u soo kordhinaysaa ilaa ka ceelaayo jooga ilaa ka jooga maxaa ku raadaa ee loo yacado 7500 oo kambari ayaa shirkadda imaaraadka carabta ee la wareegtay adduunyada dekadeeda oo dhan in badan maamusha oo aanu la maamuli doono dekadaas iyo dekadda cusub ee ay bilaabayaan intaba iyo wadada dheer ee isku xidhi doonta iyaduna berbere ilaa iyo Itoobiya geli doonta waxaan filaynaa inay shaqaalo fara badan ka soo baxaan anfac badanna oo qaranka iyo jamhuuriyadda Soomaaliland ugu jiro gaar ahaan dhalinyarada jaamacadaha faraha inta badan kaga soo baxaysa aad u ballaaran waxaan qoliyaha shidaalku way soo noqdeen waa soo noqonayaan kambaniyada shidaalku qaar cusubna way ku jiraan waxaan iyagana aanu qabnaa وحوين كسو كرديو وماشن وحوين كتراني بإذن الله الكريم وصوبح دون الشدال كاسو إيادنا وحاولين هايوانو وحي قبل كسناك قيبها يكاقل دونتو تلك ووردن ميرو بدن بوكا كتراني إلا قو عبرقا توبرن يو هركو يكتغي الوقت الحاضر كا لسود ويا دوكو عسكو دافي وحوين وحدوكو وستيسا كتر سدال قصو ساري أنا وحانو كسو كنين مغالد عرف وين مدلح عشاء لحظة عشاء وكسوغنين وحوية وحان وكسوغنين أرهن إذا أرود وقتهين شقاضة هي كده عضي ديك با كده عي داو حوق لبا كده عي وضد كيسو ابتقاها وضد كيسو علاها وضد كيسو عبر وذاك تيها عبر عبر يرتيو وحوال بيسو هيا يعني عانك وذكرين إلهي وحان وكبرينا مالي بيشوغنا خير ليه هرت إلهي نودك شقاقة ذاك لقبوشي ayaanu aad iyo aad iyo aad ugu baryayna waxa weeye waa dadkeenii marka anugu waxaa joogay oo raggii loo diray baan ka mid ahay tadhergeenkii iyo ka dhacday ee qayaad iyo bahar same waxaan aad iyo aad ilaahay baa ka soo koobay uma hadlaynaa ciidamada qaranka jamhuuriyadda Soomaaliland oo meel kasta oo shaqada ka jirto si hufan oo qaranimo ku jirto oo dowladnimo ku jirto oo discipline ku jiro oo akhlaaq leh u kala jooga dadka walaalaha mahad ayaanu iyagana aanu u qabnaa waxaan noo qabsoomay ilaa shalayto waxa weeye nabadii ayay isla qaateen labada reero nabad ayay isla qaateen labada reerood waa ilaahay waanu u faydanahay waanu wa faydanahay masoomaayaan waxba ay farin ayaanu u faydanahay waxba ay farin waanu u faydanahay bay ilaahdeen diyaar baan u nahay raggii qorweynta ahaa iyo cuqaasha ahaa ee labada reer waxaan raaca waxa weeye ilaahayna waxaanu ka baryaynaa inta hawsha dhabaadkeeda ay noqonayso inaanu wax kale oo aan wanaag ahayn aanu nagu siyaadin qodobka raacinayaan kaga baxaya waxa weeye waxa aanu shantayadaasi u joognaa madaxweynaha jamhuuriyadda Soomaaliland uu noo soo yimiday waa mid qura biidmillaahi kariim annagoo ilaahay la kaashanayna inaan nin dambe u hargeysa ka yimaada
أما هكذا بو إرجع وكبر ملا أنا أنت هاي تبغى قلين إيه وحى إله هاي هل كا أي أنت تعلو إيه شقاقة ده إيه كده عيسو إيه مرة والله إسكو هايو إنا نسوا أفتر من هاي ترى ذي دو طاي إلى هنا وحنو كبرينا وحوي أنا وحنو كربنا وعدالة وحنو كربنا ما لين ما شلنا عرفه لتاعنا ما ترى وما لين عيدين كوح كلا كورا حق إلهي بكيرية لكن أنا وحوي وحنو أريدها وصعنا إنا نسوف قوينو إنا نمحاكو لهذا دوكاس نوغال أما فرالو يقانو إيه آي نوغرانينو إيه لما مير لما وح عانك كوا وحوي وحي كوا حيث أنا وحنا هيدتك كل شيء معاكو لهذا نوغال كل شيء بان هاي أنا قدري مدوار كل شيء فير كيجي ريرس عدينة جيلو دي حلو دي أريق دي ولا لذي حكا سيدكيين ninay gabo badiyay ka saar maray kan badan ku baqana haddana ninay gabo badiyo waliga taariikhda ma dhicin in laga wada hadlo biyaha la cabayo iyo geedaha la cabayo waxaan raadayaa xoolaas oo cunayaan inta ma way ka badan tahay hadii inta Soomaaliland joogto oo dhan la keeno way ka badan tahay oo ay imeesadaan oo ay ilaahay ilaahay oo naxariista ilaahay oo naxariista nobody from kana nooshu waxaan kuleeyahay intaas wax walba ka badan war waxa weeye waxa arintu noqonaysa oo aan cidna laga bariyay وأن عدنا ليسود وتهاجين وأن عدنا لو قابرين وحويه نبض وان سوينا نبض سد تايوان وسوينا كانوا كعال وينو إيه نبض عن سوينا الدولة بانو نايو حكى تاي جد كي تايوان نبرينا لكن أحسن تي يوراك يوم سلني ما ذي تد سلامة إنه أي نمرك وركوب بعدي دولنا ركوب دولنا حقا لو حام دولنا إنا سوينا وح حقا شتى وسيرة كاسين وشوكا صدعنا وكاني وعنا وكامل يا وضيع ما توصيره وهو وين حاج أحمد حاج علي عظمي وحوي العين وحنقول فيها من حوالين جمهورية سومال لأن النوسو يقبلي إنتي نهاك فردي ذي إنتي سومال لأن مر والمجهود أنا أي نقف في الأيام إن نصيحة على ذوق الصورة وضدك أو شغينه نوسو تعيين إلى هين لو قبته عيد مبارك والسلام عليكم ورحمة الله.